Bismillahirrahmanirrahim. Fetudkhilu ente elifen. Yani tudkhilu dibe ente yani işaret tudkhilu müfrede müzekere muhatebe ne vahdet beneti gaibe. Tamam. Daxil ki elifeki ba'de nun cem'i müennesi. Piştê nuna cem'i me go nuna tekidi khası be tesni cem'i ve nuna kheffet wanda nayê nuna sakile khası wanda ye. Şu nuna sakile te te mesela izhebneye dibe izhebnenne dibe elifeti. Tamam. Piştê nuna cem'i müennesi elifeti bu senun cem'e كما تقول اذهبناني مثلا تبيجي اذهبناني والأصل اذهبنن تدي نون بعض كنا تأكيد ولا اذهبنن. فأدخلت ألفا بعد نون جمع المؤنث تأليف آنية وقبل نون الثقيلة. بشتي نون جمع المؤنث وبل نون ثقيلة. شبوچه لتفصل تفصيل تلك الألف بين النونات الثلاثة. ممكن فاصل ما بين هر سه نونات. هر سه نون کی جانه بدش پیش هر سه نونا نون جماعت نساء نون جمع المؤنث والمدغمة هاتي إدغام كرن والمدغم فيها وإدغام تي هاتي كرن. واختص الألف لخفتها. ألف هاتي خاص كرن شبوكو أو خفيف. تمام. ولا تدخلهما أي فعل الاثنين جماعة نساء النون الخفيفة. ولا تدخلهما بقى بيجن الخفيفة. نوري. ولا تدخلهما بقى الخفيفة بنابه. داخل سرفلات تسجام وسنابه هنا خفيفة. تمام. لا يقال إدربان ولا إدربنان دايبوت. شو لأنه يلزم من دخولها فيهما لازم تدخلها خفيفة تستيو جمعي ده التقاء الساكنين. التقاء الساكنين لازم على غير حده. سر غير حد يخون. وأما الألف والنون كوجي ألف مش حد التقاء الساكنين كنت أول حفاظة بس أنا متقن به. يا نوري نوري. نوري بقرا هرا حسبي ورا هرا حسبي إدريبان إذا إدريبان. إتواز مفردة شيء إدريبنان إذا إدريبنان. نوري يعني قالت إدريبنان دا التباس شنابه أما أوجبوكو أو حملة سر أوي. حملة سر تسنية أو شيء به التباس شيء به برادة شيء ناني. تمام. إيه ممكن. وحينئذ لو حركتها. وحينئذ وقت بتاع سكنها تو حركتها ترى بيجي إدريبانا يمكن إدريباني إدريبنان يمكن إدريبناني لا خرجتها عن وضعها. تبي شغال نون الخيفة شو وضعها داخل شو وضع نون الخيفة ساكنة. وضعها ضمن سكونية لأنها لا تقبل الحركة. شو قبل حركة هناك. بدليل حذفها في نحو إدريبان القومة. إذا إدريبان نون الخيفة هي. وطلاق ساكنة ذكن الذي جبوك حركة نك نبي إدريبان القوم نريد الحذف. إدريبان القوم. نوري. والأصل إدريبان دون تحريك حركة لناكن. أقوش حركة أرسل. إذا قال شافاش علي جوتيه لا تهين الفقير علك أن تركع يوما والدهر قد رفعه. بيسناك فقيري يعني كيم نبينا علك يعني لعلك اختصار لعلك. هذه هي أن تركع يوم تروح جيكي هري ركوع يعني تبكذي والدهر قد رفعه زمان شوي بلندك. ماذا قلت أصيل لا تهينن. نوري. وأنه خلفت حسفيجي قبل حركة الخناكية. تمام. وإلا لو وجه قال لا تهينك بيجي بلكيش خوزاتن لا تهين خونه هيبك وچه كده لا تهين بونا. كده يتونه بونا. نوري. وقت لا قاي ساكنه بونا بودا لا تهيني الفقيرة. نوري بونا. نوري. يعني أبجي قراك لا تهينه demek أصيل لا تهينه مبنية. نوري. فحذفت نون التقاء ساكنين ولم تحرك. مثلا حركة شيء حذفي وحركة نبي. ولو حذفت الألف من فعل الاثنين. أجل جاء ألف فعل تسيبي حذف كده بيجي تمام. تنونين كاري حركة فيه. ألف حذف كه. يتبع في حذف كده يتبع فعل واحد. جواز فعل ده معنى قوية. ولو حدث في جماعة النساء. أجل جماعة من النساء في حذف. يتبع شيء نبأ أما. لأدى إلى حذف مازيد لغرضه. ويش أخي هرب بالحذف شيء تجبو غرضه كاني. مش بوكو بدون سقيلة هاتو تبوي رجالي بو. وقت تبي حذف جت تجباني. نوري. هكذا ذكروه. يا حملة سر تسيء كان بيش يعني. Û tesîr ew çêdibe, tesîr duwê de jî ew kirine hesbî. Ya çû. Yani ew dibêje cama menesa da tu nikarî hereke vî bikî tu vê hesfê îltibas çênabe ama hesfa mazî de lê xerenî çêdibe. Çi hesfa ji bo çi zêde bûne ji bo çi bû? Ji bo hemla ser seqîlê bû. Ji bo tê vê hesfê ew xeret çû. ولقال أن يقول kare bêje la nusellimu enne la yelzemu min duxula fel cemaat se îtixaz sakinê. Em qebûl nakin ku lazim tê ji duxula cema mense de îtixaz sakinê ne. Çima îtixaz sakinê? Îzheb ne. Te nûnê anîbû îzheb nen. Ka îtixaz sakinê ne. Ve huve zahir zaten açık e çünkü îzheb nen. Yani ki tequl idrib ne, dibê idrib ne. Felew idxelta tu nûnê bînî ve qulte idrib nen. Tu bê re bêjî la yekûnu min îtixaz sakinê fi şey. Îtixaz sakinê îtkisî yok. Alaqayê bi îtixaz sakinê ne tune. Ewerê. Ve eşar İbn Hac bila cevabı. İbn Hac işaret kiriye. Gotiye bi enne thaqilete mana wî digo. Bê thaqile asle yani aslu. Vel khafifete fer'uha. Û ji fer'a ve qed qudile elif udxilet elif ma'a thaqileti. Elif thaqile re hatiye ve khafifê ji hemkê ser wê. Ewerê. Fetelzem ma'al khafifeti bi khafifê re lazim biye. Ve in lem tectemi'in nunat. Çiqas nûn cem nebûbin jî ama Bu da lazim biye. Ji bo çi? Ya la yelzem el fer'i meziyetun ala asl. Ji bo fer' zêdeya wê ser aslê çênebe. Ne werê? Çima mesele bi ewê re bi ewê re hebe, ne werê? Bi seqilê re hebe çima bi wê re tunebe? Ne werê? Yani yani seqile wextê esl be, bi aslê re heye çima çima bi ewê re tunebe? Fer'ê xefî re tunebe. ألا يرى مثلا أن يونس حين أدخل فعل الثاني مثلا يونس وقت الثلاثة السيدة آنية وجماعة النساء أدخل الألف ديسا ألف آنية وقال إضربان إضربنان دون إضربنان يعني أوجي ميزة قلت يعني لازم ما بين بشكل راهية قالك بخفي راجي وري تمام جاو قلت خاصة كنا زرار ناكي يعني نبي حسب. خلاصة ولا جواب دانا وفي نظر. بجواب نظر هي لأن أصالة الثقيلة شو كان ثقيل ثقيلة أصله إنما يحدى الكوفيين على ما نقل. أو جاب كوفيا يقول لك نقل كده. مع أن النوري نرجم تباية. مع أن الفرع لا يجب أن يجي مجد الأصلي في جميع الأحوال. فرع ببلا لازم كي فرع قالوا أصيبة تمام الأحكام يعني أصيرة ألف هبة قريب يرى شباب لازم. يعني خلاص جواب هذا بجدا نوري. ثم إن المناسبة المعلومة من قوانينهم أو مناسبة يكتين زانش قاعدة صرفية. نوري. تقتضي أصالة الخفة. خوازة الف أصالة الخفيفة أصلا. نوري. لأن التأكيد في تقليد أكثر في تقليد تأكيد ثقيلة تابرة. مفهوم؟ فالمناسب أي نوع من الخفة إذا مش مناسب أوي مش خايفين من الفهروي نوري. مش خايفين هربا ثقيلة نجي ثقيلة هربا خفيفة. تمام؟ Yani ve çaxı yani sebebi maçı vakti yani çima ev mesela cami menesarati yani ancak beji yani vaka bu yani ne bela asıl beji ama ama bu her dünya teki dene madem ki sakili rahat ya bir racala tamam. Yani üç ay ne kucu mesela aslı ve bu vakti pas kabul ne ki cevap yani bu aslı ve bu için ve cevabı ne tamam. ولما قال أصلا من زمان عربي مذاكر ناطني جواب مناسبة الدين مناسبتي وانا قلت عربي استعمالك جمع عمر السادات مناقب في استعمالك أوجي مناسب أوي مناسب أوي كما استعمال لكنه ما دام ثقيل رجل احتياج بان الفيت شيبيه افيش تاكيده وتم ام كم شيء ام بينا مدوي داش بين ده على دوش مش بونه يعني تلفظان وكا به اشارة تدهي يعني تلفظان بشكلي وقت ام بيني جاب sorun تمام. ولما قال لأنه يلزم اتخاذ ساكن على غير حده. زمان يقول لازم اتخاذ ساكن على غير حده. كأنه قيل sanki هاد قلت ما حده. حد اتخاذ ساكن شيء. ومتى يجوز؟ كده جازه. فقال جيبو فإن اتخاذ ساكن إنما يجوز. Ancak cazete dedi. İnama şuna ma illa da. Ey la yecuzu illa idâ kâne evvel müsakine harfe meddi necazı. Ancak de a uç harfi sakine harfe meddi be. Harfe meddi şine vel elif ve vel ya sawakin. Elif ve ya sakin ve hareka ma qabli an cinsi ve rişa medeni. Tamam. Ve de hareka ma qabli an cinsi ve be ne medeni. Lintenini. Tamam. Û herekelî bin ilet nîne. İlet nîne. Wextê ku sakin bin lînin. Hereka ma qet menşan medin jî. Tamam yani çiqa med be hey lîn û ileye. Ama dibe lîn be nemed be. Çiqa lîn be jî hey ileye. Ama dibe lîn be, dibe ile be ne lîn be. Tamam yani lîn ji ilê xastir e, med jî ji lînê xastir e. وكان الثاني منهم مدغما والداء مدغم في حرف آخر وشغي التقى سينا جائزة نحو دابة مثل فأول حرف مادة ألف و آسانش مدغمة وقت دخل بها أو دخل بها دو دخل بها فيها التقى سينا جائزة. يعني تقارنها بحذفه. الألف والباء ساكنان هدو ساكن والألف حرف مد والباء مدغم الألف حرف مد باء مدغم فجائزة هي جائزة. مفهوم؟ وتشوف لأن اللسان ارتفع عنه دفعة واحدة من غير كلفة. شي زمان جاركي جوان رادبه بي زحمتي لو ما كنت جاسي. والمدغم فيه متحرك مدغم وجي إدغام تاتك حركية فيصير السالم للساكن كلا ساكن. آد دوا ودبوك نساكن. فلا يتحقق التقاء الساكنين الخالص سكون اتقاد ساكن سكون وان خالص به چنامه. تمام؟ شو قاسي قلت بجاسي. مفهوم؟ وكان الأولى أن يقول باش أو بطنا حرف لين أول حرف من قلت أول حرف مد ما قال لين مدج لين خاصره قلت حرف لينه شما يدخل في نحو خويصة دور دايت خاصة كان جالسة كاد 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 يلور أو كالور حرف مدة حرف حركة مقلنة جنسية فتحية. حرف لينه تانية نوري. جازة. دويبة عند دور جوارية. شما وري قلت دور جازة وش نقول حرف قلت حرف لينه شوف أنا كتاب بلي لأن حرف اللين عموم من حرف المد. شتيجي حرف اللين عم ترى كما سنذكر من يريد بيجي يعني بقول ألف واو يا ساكن من لين. هذه حركة ما قلب جسمهم خذ جسمهم. لكن المصنف رحمه الله تعالى الفرق بينهم. أما مصنف فرقين اختيار. أول شيء قاسي أما يعني وقت البيمت ليجي قصدي. وفي عبارتي نظر عبارة مصنف ذاك قلت اتخاذ كان أنجح جائزة وقت أوابه يعني شيء ديري. نوري. شما لأن إنما تفيد الحصل إنما وإذا حصل يعني بخير بغراض نجازة وهذا غير مستقيم. أفينا راسته على ما لا يخفى أشخه يعني سرنا خفية يعني أشخه نوري. فإن التقاء ساكنين جائز في الوقف مثلا الوقف جائزة مطلقة. خلاص بيقول حرف مدي سالم دغم دوي زيد. زيد. يجي ساكن طيب ساكن وجائزة كذا بحث نابن زد. نوري. لأنه محل تخفيف وقف وقف جيت حتى تخفيفه نحو زيد عمرو بكر. نوري. سلمنا أن وراد غير وقفي. شاهد أن بيجن غاية وين وقفة. يعني خاصة كبير خيني وقفة ده وقتك واضح. ولكن يجوز في غير الوقف في الاسم العربي باللامي الداخل على همزة استفهام. خيري وقفة ده يجد إيك حرف مادي وصاني مداخل من مجاز هنا. نوري. لكن لو يجوز في غير الوقف يجي في الاسم المعرف باللام اسم المعرف باللام الداخل على همزة استفهام. بس همزة استفهام داخل سليمة. مثلا بيجي آل حسن عندك. أ الحسن أصلي. أ الحسن. يجوز همزة شو همزة دو تقت بالفي. آل أول حرف مادي وصاني نم داخل وتخاص جالسة. كسنا بيجي الحسن وبيجي الحسن عندك كيف من حذفي ما نزال استفهام وشقي ما بيجي جملة خبرية. نوري. بيسكون الف ولا بيسكون الف لام قلنا جازة يعني خلاصة أبوك حصل كي قلت يتخاص أنجح براتين جازة بي نراست. وهذا قياس مضطرد الأباك همزة استفهامي وداخل سر معرفة بألف لام وبه وها به وخدنو تخاص جائز به دامية قياس دامية. يعني لا تبسي بالخبر بخبري جملة يعني استفهام بخبرية التباسه يتشرب نوري. إذا في التنزيل الآن وقد عصيت قبل. الآن الآن. وهاتي نوري. يسكن ألف ولا يسكن ألف لام. وفي بعض القراءات مثل قراءات من بعيد ذلك. وقلت خاصة كنا ترى جزيرانه نوري. وإذا ظالم دغم نكن دغم نكنه. وقلت بعيد ذلك. ولي بعيد شأنه. ودي العريس سبيلا ما بين هذا الباسكر. واللاي. لاي. قلت جازة. ومحياي ومماتي. ومحياي مثلا. ومماتي جو تمام بني. نوري. ونحو ذلك بزيد بالا براشلا فلا وش الحصري. نوري. تو وجه قوتي أنجح وها بجازة بوجهتنا. أما يمكن الجواب عنه أمكان جواب بأن كل ذلك من الشواذ. Vana şaz ama ew karin di qîraeta da bêjin ev min bi eyzalî Me got el hesene me got qiyas e. He? Me got weqif qiyas e. Di vana da em karin bêjin kî. Em karin bêjin şaz in, di vana da, di van qîraeta da em karin bêjin şaz in. Ne were? Ama şaz êdinê da em karin bêjin şaz in. Mefhûm? Çûn kir. Ve murad û xêrî şaz. Îca bi xwe wek me got ew jî di qîraeta da dibe. Wanê dê da dîsa nabin. Ne were? Fein qulta eger pêjî felîme lem yecuz fî nehwî fî darî ena. Madem kî tilqa sakînî em bêjin ew li herfa medê sanî teqem caiz e ya. Çima ereb tim hezf dikin bên fî darî. Kes nabê fî darî. Halbuki herfa ew li herfa medê yî û sanî teqem e. Ve qalûd darî ena. Çima nabên qalûd darî ena dibên qalûd darî ena hezf dikin. He? مع ان الاول حرف مدي والثاني مدغم. تواري بيجي قلت جواز مشروط لذلك. عندي الخاص ساكنة كي جازة وقت اول حرف مدي بس ثاني مدغم به. بيزه. يعني اول حرف مدي ثاني مدغم بتكاري نبي حسبي. نكو قالت نبي حسبي. معناه نوى نوري. بكين تكاري نبي حسبي وقت وهابه. نكو قالت نبي حسبي. خود في حسبي صنعتي تونه. يعني كينجا كاري نبي حسبي. Dê cewazayê meşrût yani ev ew herfa me dê sanî bidexem şertê caiz bûnê. Hebûna şertê lazim e nake hebûna meşrûtê. Di destmêj lazim nake ger ser mêjê bî. Hebûna meşrûtê lazim dike hebûna şertê. Te bi nebir be hesfê gere ew herfa me dê sanî bidexem be. Ama ku ew herfa me dê be sanî bidexem be gere tu nebî hesfê qaydê kore tune. Mefhum? Bize welazim vücudu şertî vücudu meşrûtê. Me got hebûna şertê lazim nake wija hebûna meşrûtê kema teqedem derbas bû. Yani şertê cewazê ew herfa me dê sanî bidexem be. Yani ku neçûbe hesfê gere viya hebe. Ne ku viya hebe gerekî neçûbe hesfê. Tu vê hesfê de sıkıntı tune. Belê. Viya çû. Bes e. Bes. Ve axiru da'wana elhamdülillahi rabbil alemin.